السلام علیکم منی واجہ و دوستاں، من منیر عطا وتی راج ءِ دیما چند گپ جنگ لوٹگا ایں۔ گپ چو اے وڑا ہاں، منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ ما اسپتال ءَ کراچی ءَ اسپتال ءِ تھتانی سرا موت ءِ کشمکش ءَ ما وپتگوں۔ وہدے منا یار، منی سرا پون اتکا کہ تو زر ءِ واسطہ ناٹک کنگا ئے۔ ٹھیک ہے۔ چودا چہ پد ما پدا واجہ ادا اتکگوں، زارے ما یار مریض اوں، کم چو کم تا دنیا در میں آئی بھی ہو۔ ہر من ہمدے چند مردم پدا ادا شر کتا کہ ای وچا کر رگا، ای وہی بیمار جد نہیں۔ اڑے واجہ، تو کراچی اگہ شت نہ کنے، کرایہ بازیں، ڈاکٹر جست کت نہ کنے، تو بیا افسر مین روڈ سرا ڈاکٹر شدادا جست کن، بگو منیر عطا روچ یک سوچنی قیمت والا جتا تا 10، 15 روچ نہ جتا، یا گو نہ جتا نا، منا بلوچی میں نالت اڑے۔ اڑے ظالم یار، یک کشی بیا میڈیکل ہم قوم دیما تالان کن۔ اڑے تو چی منا بے عزت کت کنے یار؟ چی تو منا داتا؟ تو بگو، تو منا چی داتا؟